la limite la plus difficile jusqu'à présent. Voilà la limite d'aujourd'hui, x tend vers moins 1, 2. Racine de 3 moins x, moins racine de 10 plus x, moins x sur sinus pi fois x. La première chose, on remplace x par moins 1. 3 moins 1, ça fait 4. Racine de 4, ça fait 2. Moins 10 moins 1, ça fait 9. Racine de 9, ça fait 3. Moins 1, ça fait 1. 3 moins 3, ça fait 0. Sur sinus de moins pi. Maintenant, le cercle trigonométrique, moins pi, je suis ici. Donc, leur sinus, la projection sur l'axe des ordonnées, ça fait 0. 0 sur 0, forme indéterminée. L'astuce que je vous dis, vous devez réduire par x moins 1, c'est-à-dire x plus 1. ولكن si vous remarquez bien, la fonction elle est composée, il y a deux fonctions. Une fonction, voilà, qui est le numérateur, et la fonction de sinus. On ne peut pas les calculer en même temps. Il y a la méthode et la méthode. C'est pour cela que voilà, c'est comme on n'a rien fait. Si on développe, on trouve ceci. Donc, on a la fonction partition. Après, on fait la multiplication à ménageant. ولكن نمشي نحسبوا هذه غتعطينا 0 bien sûr كنا ديجا حسبناها وهذه غتعطيني 1 sur 0 اللي هي لانفيني ولكن الا جيت ضربت لانفيني فوا 0 ça reste toujours une forme indéterminée donc اش نقدر ندير هنايا غادي نفكر je vais diviser par x plus 1 et multiplier par x plus 1 عاوتاني c'est comme j'ai rien fait donc je peux réduire ولكن غتسولني pourquoi exactement x plus 1 donc هنا علاش Et tout simplement, je vais avoir la fraction, il y a 0 sur 0 forme indéterminée, je dois réduire toujours par x plus 1. Donc, on a le conjugué, etc. Donc, je peux réduire. Voilà. Ou tout simplement, on va faire une limite déjà خدمتيها وكنا درناها في واحد لا فيديو ديال des limites trigonométriques difficiles ou tout simplement غتمشي تخدمها un changement de variable. Donc, هنا غيعطيك un nombre, après on va faire la multiplication. نمشيو نحسبوا هذه. Après, on va la limite générale qui rattrape. Voilà la première limite. Donc, si on remplace, on trouve 0 sur 0. Donc, notre but est de réduire par x plus 1. J'ai le dénominateur. Alhamdoulilah, il y a le problème. Mais un numérateur, donc je dois factoriser. Ou alors, il y a des racines. Donc, on va le conjuguer. Ou alors, il y a le conjuguer à l'expression. Il y a un conjugué compliqué. Ou qui me donne les vidéos précédentes, les limites précédentes. Puis, qui a voilà l'expression qui a deux racines. On va le conjugué qui est compliqué. On va faire la fraction. Donc, on va faire le numérateur. Donc, il y a la fraction avec le nombre ou le conjugué simple. Et la même chose pour celui-ci. Voilà, j'ai besoin de le nombre. Donc, كيفاش غادي نقدر نلقى هذا النومبر غنعطيك واحد لا ميثود ابري غنعطيك واحد لاستيس يعني لا ميثود تقدر تجيك ان بو لون تاخذ لك الوقت ولكن لاستيس رابيدمون غتعرف لي نومبر اللي غادي تحط تو سامبلومون نبداو بلا ميثود اللي هي بلوز امبورطونت دونك دابا هنايا انا جي بوزوان واحد لو نومبر سوا موان سوا بلوس ما عرفتش فوالا حيت كنقدر نضرب في لو كونجوغي في لي دو كا نيس با دونك هنايا نبدا غنسبق الاحداث شويه دونك فين غنضرب انا في لو كونجوغي كيسكو جو في اوبتونير دونك هاد لا راسين غتمشي تبقى عندي 3 moins x ici هذا النومبر غيتصرف او كاري دونك موان حيت فين كنضرب في لو كونجوغي كتولي عندي موان وهذا النومبر غيتصرف او كاري دونك فوالا غيكون عندي ان نومبر باقي ما عرفتوش مزيان دونك هنا غنبدا نطرح لا كيسيون انا لو بيت ديالي شنو هو ريدوير باغ اكس بلس 1 عندي الدينوميناتور خصني نحصل عليها في النيميراتور دونك هذه خصني نخرج منها انا اكس بلس 1 دونك كيفاش غادي نخرجها كنلاحظ هنا عندي موان اكس ولكن انا خصني اكس دونك اش غنفكر خصها تكون عندي هنايا موان اكس موان زا علاش موان اكس موان زا حيت نقدر نفاكتوريزي باغ موان اي جوبتيان اكس بلس 1 اللي نقدر نغيدوي بها فوالا دونك كومون جو بو اوبتونير موان اكس موان زا دونك عندي موان اكس مزيان موان زا 3 موان كوا ça fait موان زا 3 موان 4 فوالا دونك si je calcule ceci 3 موان 4 ça fait موان زا دونك موان اكس موان زا فوالا et je peux factoriser لواحد موان et je peux réduire واش متفقين دونك كنسبقوا الاحداث tout simplement. Donc, فين خصني نضرب في لو كونجوغي خصها تكون عندي موان 4 حنا قبل ما نضرب في لو كونجوغي خصها تكون عندي عندي موان 2 حيت لو كونجوغي كنرفع الاو كاري دونك غادي يولي عندي موان 4 واش متفقين دونك كنسبقوا الاحداث دو سيت مانيير تري بيان حنا تروفينا لو بروميير نومبر هنا دابا ندوزو لاستيس تري سامبل كتمشي كتغومبلاسي بهاد موان زا ici دونك غتعطيك 3 moins 1 ça fait 4 racine de 4 ça fait 2
Voilà. Donc tout simplement le nombre هو l'opposé يعني moins 2 يعني tout simplement داك لو نيميراتور خصو يكون كيساوي 0. هنا كتجي ليدي من بعد نشرح لكم مزيان هاد لاسيس. فوالا دابا ندوزو لا دوزيام راسين. دونك دابا جي بوزوان واحد لو نومبر ايسي او بيان ميم ايسي لا ميم شوز. دونك نديرو هنايا غيكون بلو سامبل. دونك شنو هو هاد لو نومبر اللي غنقدر ندير ايسي. دونك غنخدمو بلا ميثود ديالنا حيت هي اللي بلوز امبورطون. دونك انا دابا نبدا نسبق الاحداث فين غنضرب في لو كونجوغي كيسكو جو في اوبتينير غيبقى عندي هاد لو نومبر غيترفعوا كاري مزيان موان وهاد لا راسين غادي تمشي غتبقى عندي 10 بلس اكس ولكن هذا موان داخل على توت لا راسين يعني غتعطيني موان 10 موان اكس تري بيان. دونك انا كنشوف هنايا عندي موان اكس يعني خص تكون عندي moins x moins 1 afin que je peux factoriser par moi et j'obtiens x plus 1 et je peux réduire. Très bien. Donc شنو هو لو نومبر اللي نزيد ici باش يعطيني moins x moins 1. Donc عندي moins x. شنو هو donc un nombre moins 10 ça fait moins 1 هو 9. 9 moins 10 ça fait moins 1 voilà et je continue mon calcul. Donc 9. Donc 9 فين ضربت في لو كونجوغي. دونك قبل ما نضرب في لو كونجوغي خص يكون عندي 3. Très bien. Donc دابا متاكد غتكونوا فهمتوا مزيان. ما بغيتش دير هاد لا ميثود دونك ولكن خصك تفهمها في الاول ابري تقدر دير لاسيس ديالك تو سامبلومون يعني غتمشي تعوض موان 1 دونك 10 موان 1 صافي 9 راسين دو 9 صافي 3 دونك غتبقى ايسي موان 3. شنو هو لو نومبر اللي غتزيد باش يولي هاد ليكسبرسيون ايت ايغال ا 0 هو 3 فوالا اللي لقيناه ايسي. تري بيان. باش نشرح لكم هاد لاسيس اي تري سامبل. علاش كنبغيو كنقلبوا كيفاش فين نغومبلاسيو تكون هاد ليكسبرسيون كتساوي 0. هذا هو المبدا ديال هاد لاسيس. علاش هاد ليكسبرسيون خصها تكون كتساوي 0 باش فين نفرق لا فراكسيون كامله وتولي معاها الدينوميناتور غادي تولي 0 سور 0. دونك نقدر نمشي نغيدوير با اكس بلس واش متفقين. ولكن الا كانت هاد ليكسبرسيون ما كتساويش 0 وفرقت لا فراكسيون دونك غتكون واحد لو نومبر دونك غتكون ان نومبر ال سور 0 يعني غتخرج ليا لانفيني. اش داني انا لانفيني واش متفقين. دونك المبدا ديال هاد لاسيس اي تري كلار. كنحاول فين نغومبلاسي خصني جوبتيان 0 سور 0 باش نقدر نختزل. ما خصنيش نوبتوني واحد لو نومبر سور 0 دونك انا غيخرج ليا لانفيني واش متفقين مزيان. المهم ها هي لاسيس ها هي لا ميثود شرحنا لاسيس اللي فهمتيها مزيان. ولكن ما ننساش هاد موان دو 3 زدتهم من عندي ما خصنيش نزيد شي حاجه من عندي الا زدت شي حويجات كيكملوا 0. تري بيان. دونك 3 موان 2 صافي 1 دونك جي بوزوان دو روترونشي واحد 1 يعني موان 1 فوالا. ولكن كيفاش غادي ندير هذا؟ جو بو فاكتوريزي باغ موان بوكو با. فوالا دونك حتى غادي نفرق ليها لا فراكسيون نعطيها دينوميناتور اي جو بو ريدوير با دونك غتبقى عندي 1. تري بيان. دابا غادي نفرق لا فراكسيون ديالي. فوالا هذه كيما قلنا غتعطينا 1 يعني موان 1. تري بيان. دونك هنا تو سامبلومون عاد غنمشي نضرب في لو كونجوغي. دونك لو كونجوغي ايسي بيان سور راسين دو 3 موان اكس بلس 2 دونك ضرب في لو كونجوغي مونطالمون اون اوبسيون 3 موان اكس moins 4. 3 moins 4 ça fait moins 1, ça fait moins x moins 1. Donc je peux factoriser pour le moins, j'obtiens. Voilà. Et je peux réduire. Donc voilà, بحال اللي سبقت الاحداث ودابا كنرجع نحسب لا ليميت ديالي. Ici le conjugué est 3 plus racine de 10 plus x. Donc on le fait mentalement, on obtient 9 moins. داخل على كل شيء moins 10 moins x. Voilà. 9 moins 10 ça fait moins 1. Donc on peut factoriser pour le moins, on obtient x plus 1. Voilà et on peut réduire. Très bien. هذه كما قلنا عطاتنا 1. Donc maintenant, je peux calculer ma limite tout simplement. On remplace x par moins 1. 3 moins moins 1, ça fait 4. Racine de 4, ça fait 2 plus 2, ça fait 4. Donc moins 1 sur 4. Voilà. Donc ici, maintenant, c'est au chef de moins. 10 moins 1, ça fait 9. Racine de 9, ça fait 3 plus 3, ça fait 6. Moins 1 sur 6. Moins 5 qui est maintenant. Donc est égal à quoi? Dénominateur commun 12. Enfin, je donne 3 pour obtenir 12. Donc moins 3. C'est un numérateur d'arbre 3. Très bien. Ici, d'arbre 2. Donc moins 2. Ici, d'arbre 12. Donc moins 12. Moins 12, moins 5, ça fait moins 17. Donc dernièrement, moins 17 sur 12. واش صافي لقينا ليميت؟ لا هذه غير لا بروميير ليميت. نمشيو نشوفوا لا دوزيام ليميت ديال السينيس. لا دوزيام ليميت اي تري غونوميتريك كما كتشوفوا فيها السينيس. دونك هنا سي اون بلاص اون تروف 0 sur 0. دونك كنفكر نخدم داك لي ليميت اوزيال سينيس وكوسينيس ايتترا. دونك هنا عندي السينيس ولكن داك لي ليميت كنستخدمهم غير فين كتكون عندي اكس طونفير 0. دونك انا عندي اكس طونفير موان 1. دونك هنا نقدر نفكر ندير واحد لو شونجمون دو فاريابل يعني نجيب واحد لا فاريابل نجيبها اللي تكون طونفير 0. دونك كيفاش كنديروا هذا لو شونجمون دو فاريابل كنت وضحت من قبل في داك لا فيديو كنا درنا جو بونس لا ميم ليميت. دونك هنا تو سامبلومون عطينا دو زاستيس سوا كنرسموا واحد لا دروات. دونك هنا حنايا اكس
Voilà, envers moins 1, en voisinage de moins 1, soit à droite, soit à gauche. Très bien. On a la nouvelle valeur, les au voisinage de 0, donc 0 qui est derrière. Donc, nous allons grand X. Voilà, bien sûr, à droite ou bien à gauche. Donc, je vais un grand X, on peut bien sûr, en fonction de petit x. Donc, grand X est égal à quoi? Est égal à X plus cette petite distance. Ouais, la distance via 1. La distance est toujours positive. Donc, X plus 1. Ou bien la nouvelle variable est toujours x moins ce nombre, donc ce cas, x moins 1, ça fait x plus 1. Il y a parfois des limites qui respectent des changements de variables différents, donc la plupart des limites, le changement de variable. Très bien. Donc d'abord la limite qui est voilà, donc bien sûr, la nouvelle variable, grand x, est envers 0. Très bien. Donc d'abord, je vais des petits x comme ça. Je vais grand x. Donc on a x plus 1 est grand x, voilà, sur 6 de pi. Donc petit x, en fonction de grand x, il y a grand x moins 1. Voilà, si on développe, on trouve px moins pi. هنا كاينه واحد لا كيسيون très intelligente هي واش ندير هنا est égal. يعني واش هاد ليميت est égal هاد لا ليميت. كتقدر تشوف فوالا هنا عندي بتي اكس وعندي غون اكس يعني كتبدل لا ليميت. بالنسبه ليا وين نقدروا نديروا est égal علاش تو سامبلومون حيت الا مشيت حسبتها هذه بواحد الطريقه اخرى حسبتها هذه بيان سور غنلقى لو ميم نومبر يعني نقدروا نقولوا سون ايغو. فوالا حيت في الاخر الليميت راه كيبقى في الاخر ان نومبر الا ما كانش لانفيني ديالها راه كيكون ان نومبر يعني ماشي شي حاجه اللي هي ماشي فونكسيون ولا شي حاجه واش نتا الليميت راه est égal ان نومبر ولا لانفيني بارفوا مزيان. دونك ما علينا نديرو ايت ايغال ماشي مشكل. فوالا دونك هنا عندنا sinus de px moins p, sinus de quelque chose moins p, sinus de alpha moins p. واش هادي عندي في ريلاسيون تريغونومتريك؟ لا، ولكن عندي sinus ديال p moins alpha هادي كنقدر نحسبها مزيان. دونك انا pour obtenir ceci نقدر نفاكتوريزي بواحد الموان tout simplement. Voilà, donc on factorise ici واحد الموان. Voilà, دابا عندي sinus de moins quelque chose. يعني بحال اللي كنقول sinus de moins alpha وهادي عندي لا ريلاسيون تريغونومتريك sinus de moins alpha. نتخيلوا لو ساك ديالنا فين جات moins alpha جات ici. Donc le sinus ديالها هو moins sinus de alpha. Donc alpha بالنسبه لينا هي هذه كامله. Donc tout simplement بحال اللي نقدروا نفهموها بهذه لا مانيير نقدروا نخرجوا moins. Voilà. Donc d'abord, j'obtiens sinus de pi moins quelque chose. Le cercle trigonométrique est égal à quoi? Donc pi moins x, j'ai ici le sinus d'Yala, le même sinus de x, ou bien de quelque chose, ou bien de alpha. Donc le sinus de alpha. Donc bien sûr, alpha ou bien quelque chose, il y a pi fois grand x. Donc tout simplement, allez sur l'ND. Voilà, on va dire le sinus de pi fois x. Très bien. Donc d'abord عندي ليميت x envers 0 نقدر نستعمل لي ليميت بوزيام ولكن هنا كنلاحظ جي بوزوان د واحد البي اس سي باش نقدر نستعمل نقدر نضرب فيها ولكن ا كونديسيون نديفيزي باش نتسمى ما درت والو سيتادير جو بو ريلوي. تري بيان. دونك دابا عندي اكس بي سور سينيس دو اكس بي دونك تو سامبلومون كتساوي واحد. دونك هذه est égale à 1 donc la limite est égale à quoi? Est égale à moins 1 sur pi. Très bien. Voilà, on a calculé la deuxième limite. Nous allons remplacer les valeurs pour la limite générale. Ou d'abord, on la limite générale. Voilà. Donc, la limite que nous avons déjà fait, moins 17 sur 12. Très bien. Ou moins 1 sur pi. On fait la multiplication. On trouve 17 sur 12 pi. Voilà, on a calculé notre limite. J'espère que vous avez bien compris et c'était clair pour vous. Et à la prochaine.